السلام عليڪم ورحمة الله وبرڪاته نحمده ونصلي على رسوله الڪريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اڄ اسان جو موضوع آهي ته آخر اسان کي الله ڇو پيدا ڪيو؟ ڪهڙي ضرورت اٿس؟ هيڏي وڏي ڪائنات جو مالڪ آ جو اسان جي زمين رڳو اسان جي گليڪسيء ۾ به مٽر جي داڻي جي به حيثيت ڪانه ٿي رکي. آسمان ته الائي ڪيترو آ. ڇا جي ڪري؟ اڄ اسان اهو سندس زباني ٿا ٻڌون ته رب سائين تو آخر اسان کي هن مصيبت ۾ ڇو وڌو آ؟ تنهن جي ڪري حضرت عمر رضي الله تعالٰي چوندو يا ليتني ڪنت ترابا ڪاش مان پيدا نه ٿيان مٽي هجان. ذميداري آهي اسان جي مٿان سچ ڳالهائڻ جي، امانت جي، ڪيڏو ڏکيو ڪم آهي اڄوڪي دور ۾. هلو رب سائين کان پڇون ٿا. بسم الله الرحمٰن الرحيم اعوذ بالله من الشيطان الرجيم رب سائين فرمائي ٿو اذ قال ربک للملائڪة الله تعالي فرشتن کي سڏي سڏ ڪيو چيائين هيڏي اچو چي اني جاعل في الارض خليفه چي مان هن زمين تي پنهنجو هڪڙو نائب ٿو ٺاهڻ چاهيان معنيٰ جيڪو مان ٺاهيان ٿو اهو ذري گهٽ مون جهڙو هوندو پوء لميٽيڊ پاور هوندس ڪنهن کي مڪ هڻي ڪنهن کي گولي هڻي ڪنهن سان پيار ڪري، ڪنهن جي مدد ڪري، جيئن الله سائين ڪري ٿو، جنهن کي پاور اچي اهي مان ڏيانس. ته هو ويا ڊڄي. چون، نه سائين، قالوا اتجعل فيها من يفسد فيها ويسفڪ الدماء، چيائين سائين توهان کي اهي جيڪي پاور ڏيو ٿا، پوء ته نتيجو ته اهو ئي ٿيندو ته هي خون وهائيندو ۽ فساد ٿيندو، ڪرپشن ڪندو، حق ڪونه ڏيندو ماڻهن کي، توهان هن کي ايڏو پاور ڪيئن ٿا ڏيو؟ الله فرمائي ٿو، ۽ چونس ٿا، وري ٿا چون فرشتا، سائين نحن نسبح بحمدک و نقدس لک، باقي تنهنجي تعريف، تنهنجي تعريف ڪرڻ، توکي سجدا ڪرڻ، سڀ ڪجهه اسين ڪيون ويٺا، اڃا تو اڃا توهان کي ڪنهن جي تعريف کپي؟ ته الله ٿو چئي، قال اني اعلم ما لا تعلمون، الله چئي ٿو جيڪا شيء مان سوچي آهي توهان کي خبر ناهي، جيڪا اسڪيم مون وٽ آهي اها توهان کي خبر ناهي. هاڻي انهيء تي تفسير اچي ٿي، تفسير بغوي ۾ ته انه خليفة الله في الارض لاقامت احڪام و تنفيذ وصاياه چيائين اهو جيڪو خليفي کي جيڪا ڊيوٽي يا مين ڊيوٽي مليل آهي اها آهي ته الله جا حڪم هن ڌرتيء تي نافذ ڪري ۽ الله جا جيڪي ڪم چون انهيء کي نافذ ڪري معنيٰ امن قائم ڪري ماڻهن کان سٺو هلي، راشين سان نفرت ڪري، ٿڪون هڻي انهن جي منهن تي، انهن جي خلاف بغاوت ڪري، جيڪو فيصلا غلط ڪن ٿا ان جي خلاف بغاوت ڪري. وري قال قرطبي ٻي تفسير ۾، هو فهم من خليفة انه الذي يفصل بين الناس چي ان خليفي جو ٻي معنيٰ آهي ته ماڻهن جي وچ ۾ فيصلو ڪندا، يقع بينهم من مظالم ۽ جيڪڏهن ظلم انهن جو ٿئي ٿو ان کي روڪيندا، ويرد عنهم محارم والمعاصم ۽ روڪيندا حرام شين کان ۽ گناهن کان ماڻهن کي خليفي جو اهو ڪم. الله تعالي جڏهن دائود عليه السلام کي پاور ڏنا ته ڇا ٿو چئيس يا دائود انا جعلناک خليفة في الارض جيئن توکي به مان خليفو ٿو مقرر ڪيان ته دائود عليه السلام چيو الله سائين صحيح آهي پر هاڻي مون کي ڪرڻو ڇا پوندو چئي ٿو فحڪم بين الناس بالحق معنيٰ تنهنجي ڊيوٽي آ ته ماڻهن سان انصاف ڪر، فيصلا انصاف سان ڪر، ولا تتبع هوا ۽ پنهنجي نفساني خواهش تي نه هلجانء، نفساني خواهش آ نه ته ڏوڪڙ ڪمايان، بنگلا ٺهرايان، حرام ڪري، نفساني خواهش آ ظلم ڪيون، چي ٿو پنهنجي نفساني خواهش تي نه هلجانء فيضلک عن سبيل الله اهي شيء توکي الله جي رستي کان ٿيڙي ڇڏيندي ان الذين يضلون عن سبيل الله جيڪي الله جي سڌي رستي کان ٿڙي وڃن ٿا لهم عذاب شديد ته انهن کي ملندو عذاب شديد هاڻي اهو عذاب شديد ته ملندو آخرت ۾ ليڪن هن دنيا ۾ به انهن کي سڪون ڪونه ملندو نه اولاد صالح ٿيندو نه هن کي فساد ٿيندو، هر وقت ان جو ساڙ ۾ مرندو پيو، اها باهه جيڪا جهنم واري هتي ئي ٻرڻ شروع ٿي ٿي وڃي. بما نسو يوم الحساب ڇو ته اهي اهي ماڻهو آهن جن سمجهيو آهي ته حساب ڪتاب ٿيندو ئي ڪونه. لفظي معنيٰ آهي بما نسو معنيٰ وسارين ٿا يوم الحساب. ۽ اها ڳالهه سڀني دينن ۾ آهي ته الله تعاليٰ پنهنجي خليفي کان عدل انصاف جو نظام چاهي ٿو. ٻين ڪتابن ۾، هاڻي جيڪڏهن توهان وڃو انجيل ۾، انجيل مقدس متيٰ هڪ سؤ ڇهين آيت ۾ اچي ٿو ته تنهنجو پا نالو پاڪ ڄاڻايو وڃي، تنهنجي بادشاهي اچي، تنهنجي مرضي جيئن آسمانن ۾ پوري ٿئي ٿي تيئن زمين تي. اهو آهي مقصد انسان جو. الله تعاليٰ جي ساڳي آيت آهي، هي به قرآن وانگر ئي ته انسان جو مقصد آهي ته تنهنجو پاڪ نالو ڄاڻايو وڃي، تنهنجي بادشاهي اچي، تنهنجي مرضي جيئن آسمانن ۾ پوري ٿئي ٿي تيئن زمينن تي انسان ڪن. وري جيڪڏهن هندن جي ڀڳوت گيتا ۾ جنهن جو 60 70% قرآن واريون ساڳيون آيتون آهن، ان ۾ آهي ته عمل تم ڀي ايسا ڪرو ميري جان، هو جس ۾ صلاح و فلاح جهان. سا ڳالهه ڳالهه ساڳي آهي. هندن جا به مذهبي ڪتاب اها ئي ڳالهه ٿا ڪن ته فلاح ٿئي، اصلاح ٿئي. الله تعاليٰ فرمائي ٿو ته جيڪو هي قرآن ڏيون ٿا ومن لم يحڪم بما انزل الله چئي ٿو جيڪڏهن مان هن ۾ جيڪي توهان کي حڪم ڏنا آهن هن قرآن جيڪڏهن توهان انهن تي عمل نه ڪندؤ فاولئک هم الڪافرون ته پوء ڪافر پوء ڀلي نالو رکن مسلمان عبدالڪريم اهم پر جيڪڏهن هن جو کائڻ حرام هن جو اٿڻ حرام الله جي حڪمن تي نٿا ناانصافي ڪن ٿا ته اهي ڪافر آهن ومن لم يحڪم بما انزل الله فاولئک هم الظالمون وري ٻي جاء تي اچي ٿو اهي ظالم آهن وري ٽين جاء تي ٿو ومن لم يحڪم بما انزل الله فاولئک هم الفاسقون ته اهي ناپاڪ آهن پليت آهن فاسق آهن الله سائين ڇا ٿو چوي الرحمان هاڻي ٿو الله سائين پنهنجي صفت بيان ڪري ته مان پنهنجي پاڻ کي رحمت سان وڪوڙي ڇڏيو آهي. معنيٰ مان چڙ ڪونه ڪندس، ماڻهن کي مان وٿي ڏيندس، يڪدم پادر ڪونه ٺوڪيندوسانس، ڍر ڏيندوسانس ته مت سڌري پوي. اها هن جو رحمان چئي ٿو وڏي ۾ وڏي رحمت الله چئي ٿو رحمان ڇا؟ پهريون ڪم چئي ٿو جيڪا مون توهان جي مٿان رحم ڪيو آهي اهو آهي علم القرآن جو توهان کي مان هي دستور ڏنو. پوء ٿو چئي خلق الانسان معنيٰ انسان جي پيدا ٿيڻ کان به اهم آهي ته مان توهان کي قرآن ڏنو معنيٰ توهان هن تي هلو. پوء خلق الانسان ٻي رحمت آ ته انسان پيدا ڪيائين. وري انسان کي پيدا ڪري وري جيڪا ان جي هڪڙي خاص خاصيت آ علمه البيان جو آئون هن کي ڳالهائڻ جي طاقت ڏني. ڳالهائڻ هي ڏسو مان هٿ کڻان ٿو کنيم نه اکين سان ڏسان ٿو ليڪن جيڪو ڳالهائڻ آ اهو تمام ڪامپليڪيٽيڊ سسٽم آ معنيٰ پهرين توهان جي برين ۾ لفظ ايندا اهي وري برين مان توهان اهي لفظ ڪڍندؤ اهي لفظ وري توهان جي زبان تي ايندا پوء زبان اها وڪڙ ڏيندي ته ڪاف نڪرندو، وڪڙ ڏيندي خا نڪرندي، وڪڙ ڏيندي اهي لفظ اها زبان ۾ ڪمپيوٽرائيز سسٽم سان توهان جي وات مان نڪرن ٿا تڏهن ٿو چئي ته علمه البيان. چئي ٿو اهي چار شيون آهن جن جي ڪري الله چئي ٿو مان رحمان آهيان. الله فرمائي ٿو ڪتاب انزلناه اليک چئي ٿو هي جيڪو قرآن شريف آهي اسان توهان کي نازل ڪيو آهي. ٺيڪ آهي. ڇا جي لاء؟ مبارڪن سڄي برڪت هن ۾ آهي جي توهان هن تي عمل ڪندؤ. پر جيڪڏهن توهان زندگي هن جي مخالفت ۾ گذاريندؤ ته برڪت توهان کي ڪانه ملندي، برڪت نڪري ويندي. ڪيڏو به حرام ڪمائيندؤ ڪونه ان مان فائدو ٿيندو، اهڙي بيماريون لڳندؤ جو کائي ڪونه سگهندؤ. ليدبروا آياتي ته هي قرآن مون توهان کي ڏنو آهي ته هن کي سمجهي پڙهو. هاڻي ڪيئن توهان سمجهي پڙهندؤ؟ هي هي عربي آهي. قرآن آهي ته الله ڳالهائي ٿو. هي جيڪا الله جي گفتگو آهي اصل ۾ اهو قرآن آهي. هاڻي ڪهڙي ٻوليء ۾ ڳالهائيندو؟ جرمنن سان جرمنيء ۾ ڳالهائيندو، چائنين سان چائنا ۾ ڳالهائيندو. چائنا ۾ قرآن مان ڏٺو وڃي ته سڄو چائنيز ۾ هو، عربي ڪانه هئس، ڇو ته عربين جي ٻولي ڪانهي ڪا. تنهنجي ڪري مسلمان تيزي سان ٿين ٿا ته چئي ٿو ته الله سائين هي قرآن ڏنو آهي ليدبروا آياتي ته انهيء کي سمجهي پڙهو. هڪڙي آيت قرآن جي معنيٰ ڪري پڙهڻ جو ثواب سڄي قرآن جي ختمي کان وڌيڪ آهي جيڪو توهان بنا معنيٰ جي ڪندؤ. ها جي عربي اچي ٿي ته نور عليٰ نور. وليتذڪر اولو الالباب ليڪن اهو فائدو اهي وٺندا جيڪي ريئلي انٽيليجنٽ سياڻا هوندا. سياڻو ڪير آهي جيڪو آخرت تي نظر ٿو رکي؟ سياڻو اهو آهي جو سمجهي ٿو ته مون کي الله کي حساب ڏيڻو آهي. جنهن کي الله جي حساب جي پرواهه ئي ڪانهي ڪا، پوء کڻي سائنٽسٽ هجي اهو سياڻو ناهي، اولو الالباب ناهي. الله فرمائي ٿو، طٰه ما انزلنا عليک القرآن لتشقيٰ معنيٰ آهي ته هي قرآن اسان توهان کي ڏئي توهان جي لاء ڏکيائي پيدا ڪانه ڪئي آهي. ما انزلنا مون نه نازل ڪيو آهي عليک توهان تي القرآن لتشقيٰ معنيٰ مشقت ۾ پئجي معنيٰ هي جيڪو مون قرآن توهان کي جيڪو ڏنو آهي ان جو مطلب نه آهي ته توهان ڏکيائي ۾ پئجي وڃو. ڪانهي ڏکيائي پر ڏکيائي ڪهڙي آهي جڏهن توهان قرآن پنهنجي ٻوليء ۾ ترجمو ماڻهن کي ٻڌائيندؤ ته دشمن پيدا ٿيندا. مثال طور هي هڪڙو بلب آهي جڏهن روشني ڏيندو ته ڪيڙا ماڪوڙا پهچي ويندا ۽ جڏهن به توهان قرآن کي پنهنجي ٻوليء ۾ ماڻهن تائين پهچائيندؤ ته پهرين ته اهي جيڪي ٺڙڪ ملا آهن اهي ايندا چوندا بابا تون اهو ترجمو ٿو ٻڌائين گناهگار ٿيندين. وري ڪير ايندا وري اهي رشوت خور ايندا چوندا تون ماڻهن کي ٿو قرآن جون ڳالهيون ٻڌائين ته ماڻهو اسان سان نفرت ڪندا ڇو ته اسان ٺڳ آهيون. اهڙي نموني سان اهي الله انهن کي چئي ٿو اهي ڪيڙا مڪوڙا آهن جيڪي توهان جي چوڌاري توهان جي ڪم کي روڪڻ لاء ايندا. جڏهن قرآن جو نور روشن ڪبو ته مڇرن ۽ جيتن جو حملو ٿيندو. هتي مان لکيو آهي. جڏهن قرآن جو نور روشن ڪبو ته مڇرن جيتن جو حملو ٿيندو. اهڙن شيطانن مان انسان کي قرآن سورت سورت نمبر 3 آيت نمبر 11 ۾ ڪيڙن مڪوڙن کان وڌيڪ انهن کي اهميت ڏيڻي ناهي، توهان کي پنهنجو ڪم ڪرڻو آهي. ڇاڪاڻ ته انهن ۾ اهڙا به آهن، رسول الله صلعم فرمائي ٿو، وقال تعالي چئي ٿو الله سائين فرمايو آهي، يا الذين آمنوا ڪلوا من طيبات ما رزقناڪم چئي ٿو ته جيڪي شيء الله ٿو چئي مان توهان کي ڏني آهي اها حلال ڪري کائو. پوء ثم ذڪر پوء الله جي رسول چيو ته ٻڌايائين، رجل هڪڙو شخص آ، يطيل سفر اشعث اغبر ايڏي محنت ڪري ٿو جو وري شام جو مٽي به چڙهي وڃيس ٿي پر يمد يديه الي السماء پوء وري ٿو نمازون پڙهي وري دعائون ٿو گهري يا ربي يا ربي ۽ پوء پر چئي ٿو نبي سائين تو چيو مطعم حرام پر سڄو کاڌو رشوت جو اٿس و مشرب حرام جيڪو پيئي ٿو اهو به حرام جي پئسن مان پنهنجي ڪمائي مان نه اٿس ملبسه حرام ڪپڙا به حرام جا و غذي بالحرام کاڌو به حرام جو فانا يستجاب لذلک ته رسول الله فرمائي ٿو ان جي دعا ڪهڙي قبول ٿيندي ڪانه ٿيندي ڪونه دعا قبول پوندي ڀلي سڄي رات مسجد ۾ ويٺو هجي فرمايو رسول الله صلي الله عليه وسلم شاهه لطيف ٿو چئي ته پتنگ چيائين پاڻ کي ته اچي آگ اجهاء پچڻ گهڻا پچايا تون پچڻ کي پچاء واقف ٿي وساء آگ لڙ جي آم کي معنيٰ توهان کي قرآن ڦهلائڻو انهيء کان پوء اسان هي جيڪي پروگرام ڪيون ٿا اڄڪلهه اسان توهان کي انفارميشن ڏيون ٿا. مثال طور هي جيڪو هينئر هلي پئي ٿو اهو اسان ماڻهن تائين پهچايو اسان کي زندگي ڇو ملي آ. هاڻي جڏهن توهان نماز ختم ڪندؤ ته اسان توهان کان مان ٻه ٽي ماڻهو بيهاريان، توهان پنهنجو موبائل نمبر ڏيندؤ، نالو، ته جيئن اڳئين جمعي جو اسپيڪر توهان تائين پهچي وڃي ته پنهنجي دوستن کي وٺي اچو. اڄ جو جيڪو پروگرام هڪڙو ته اهو هلي ٿو، ٻيو وري آهي شام جو، اهو مغرب کان پوء هيٺ ٿيندو، جنهن جو سائنس ۽ پڙهيل ڊاڪٽر، انجنيئر، سائنٽسٽ جيڪي آهن، پڙهيل ڇوڪرا، انٽر پاس، انهن جي لاء آهي What Quran Informs About Universe ته قرآن اسان کي هن يونيورس جي باري ۾ ڇا اڄ شام جو اهو ٿيندو مغرب کان پوء. انهيء کان پوء اڄ منهنجو ٽي ويء تي پروگرام آهي ته موت زندگيء جي سڀ کان وڏي حقيقت آهي. هي پروگرام مهراڻ ٽي وي تي اڄ شام جو پنجين بجي لائيو درس ٿيندو، نشر ٿيندو ۽ وري سڀاڻي ڇنڇر ڏينهن ستين بجي رپيٽ ٿيندو. هاڻي اسان نئون سلسلو شروع ڪيو آهي ته منهنجي ڌيء هئي جيڪا مڪي مڪرمه ۾ عربي پڙهي پوء وري هوء دبئي ۾ اچي ڪنسلٽنٽ ٿي، هوء سول انجنيئر به آهي ۽ دبئي ۾ 15 سال ڪنسلٽنٽ رهي. هاڻي اها هتي اچي وئي آهي ۽ هينئر اها جيڪي آهي سو پروگرام گهرن ۾ ڪري ٿي. اڄ جيڪو سڀاڻي هن جو پروگرام آ صرف خواتين لاء صبر ۽ شڪر ۽ اها به پاڻ سان گڏ اهو ملٽي ميڊيا اسڪرين ڪمپيوٽر اها کڻي وڃي ٿي تنهن جي ڪري ماشاء الله تمام گهڻيون ان کي دعوتون ملن ٿيون تنهن جي ڪري جيڪڏهن توهان کي به پنهنجي گهر ۾ ڪنهن هال ۾ ڪرائڻو آ ته هو اسڪرين آڻيندي ۽ پاڻ سان ليپ ٽاپ ڪمپيوٽر مايون ٻڌن ڇو ته انهن جو ٻڌڻ ضروري آ ۽ انهي ۾ اسان توهان کي ايتري فيسلٽي ڪجي جيڪڏهن توهان چانهه بسڪوٽ چوندؤ ته اهو اسان خرچ ڀرينداسين اهو اسان ڏينداسين ان گهر ۾ ته اهو به جيڪو آهي سو توهان مهرباني ڪري گهرن ۾ درس ماين جو ڪرايو ٺيڪ آهي منهنجا سائين تنهن جي ڪري هينئر توهان کان پوء اسين نمبر وٺنداسين ته جيئن اسين توهان کي سڀ پروگرام ٽائيم تي چارئي پروگرام اڄوڪا جيڪي آهن جيئن آيو توهان کي موڪليو الله تعاليٰ فرمائي، الله جو رسول فرمائي ٿو، من اراد الدنيا جيڪو چاهي ٿو مان پئسي وارو ٿيان، فعليه بالقرآن ته انهيء کي به هن قرآن مان رهنمائي ملندي ڏاڍو امير ٿي ويندو، جيڪڏهن تي عمل ڪندو ته پئسي وارو ٿي ويندو. ومن اراد الاخرت پر جيڪڏهن چئي ٿو ته مان آخرت ۾ ڪامياب ٿيان، فعليه بالقرآن ته انهيء کي به هتان رستو ملندو. ومن ارادهما جي چئي ٿو مون کي دنيا به ملي آخرت ملي ته فعليه بالقرآن ته توهان کي هي رستو ڏيکاريندو. ڪنهن فرمايو؟ رسول الله صلي الله عليه وسلم. ليڪن سوال آهي ته اڪثرت قرآن کان ڇو نابرو ماڻهو ڇو اڪثرت قرآن کي ڇڏي ٿا ڏين؟ انهيء جو جواب الله تعاليٰ قرآن ۾ ڏنو آهي ته اڪثريت قرآن کي ڪانه ٿي پڙهي. جي پڙهي ٿي ته سمجهي ڪانه ٿي ته الله ڇا ٿو چئي. اصل ته آهي ته جيڪو الله ڳالهائي ٿو ٻڌجي نه. توهان اهڙي ماڻهوء ڪنهن سان مليا جو توهان سان ڳالهائي توهان سمجهو به نه وٺ ها ها ڪيو. دنيا ۾ ئي ائين ڪونه ٿو ٿئي ته الله جڏهن توهان سان ڳالهائي توهان کي پرواهه ڪانهي ته چوي ڇا ٿو. تنهن جي ڪري الله تي قرآن چئي ٿو منهم اميون چئي ٿو ڪي اڻ پڙهيل به آهن ٻڪرار آهن هي آيت آهي قرآن جي. ڪي رڍون ٿا چارن، پڙهيل ئي ڪونهن. لا يعلمون الڪتاب، پاڻ نه ٿا قرآن پڙهي سگهن. جيڪڏهن پاڻ نه ٿا پڙهي سگهن ته ڀلا جيڪڏهن پٽ ان جو مئٽرڪ، انٽر ۾ آهي ته ڇا قرآن جي معنيٰ نه ٿو ٻڌائي سگهيس؟ ويهاري چئي بابا هيڏي آ بابا ويهه مان ٻه صفحا اڄ توکي معنيٰ ٿو ٻڌايان. تنهنڪري اهو به ڪنهن جو اهو بهانو نه ٿيو ته سائين مان پڙهيل ڪونهيان مان ڪٿان پڙهان؟ ته چئي ٿو ته قرآن کي ڪونه ٿا ڄاڻن الا امانيء پر رڳو اسٽوريون ٻڌندا. داتا صاحب ڪي گهوڙي، سائين ڌوٻي قبر ۾ اهڙيون ڪي اسٽوريون اها ٻڌائين ئي ٿا. قرآن نه ٻڌندو پوء توهان کي اهي اسٽوريون ملن. وانهم الا يظنون ۽ رڳو ڌوڪي تي ڪم هلائن ٿا زندگي معنيٰ هن قرآن کي وٺڻ جي ڪوشش ڪونه ٿا ڪن. جڏهن ڪي قرآن جي سنڌيء ۾ ترجما اسان ڇپرائي مفت ۾ ورهايون پئي ٿا ته گهٽ ۾ گهٽ توهان پنهنجي نه ٿا ڳوٺ ۾ ٻڪرار آ ته ان جي پٽ کي ته چئي سگهو ٿا ڌيء کي ته امان تون ان کي ٻڌاء هل اهي به نه ٿا ڪن ته پاڙي ۾ ڪو پڙهيل ڇوڪرو هجي اهو ويهي انهن سڀني کي ٻڌائي ٻه ٻه صفحا ٽي ٽي صفحا روز ٻڌائيندو ٽن چئن مهينن ۾ سڄو قرآن ان ٻڪرار کي خبر پئجي ويندي ته الله ڇا ٿو چئي باقي اهو الله جي ٽيڪنالاجي اهڙي آ جو جيڪڏهن توهان معنيٰ هن کي رڳو لفظي ٻڌائيندؤ ته هن تائين نائنٽي نائن پرسينٽ انفارميشن ملي ويندي. قرآن ڏکيو ڪونهي. هاڻي هي جيڪا معنيٰ آهي ته ڪن انهن مان ڪي اڻ پڙهيل آهن جي سواء خواهشن جي ڪتاب نه ٿا ڄاڻن، اهي رڳو گمان ڪندا. هاڻي ٻڌايو ان ۾ ڪهڙي ڏکي ڳالهه آهي؟ چئي ٿو ته انهيء تي اهي اڻ پڙهيل ڪير آهن؟ اهو طبريء جي تفسير ۾ آهي. قال ابن عباس الذي رواه عن ضحاڪ وقول مجاهد ان اميين، چئي ٿو اهي جيڪي اڻ پڙهيل ڪير آهن، الذين وصفهم به في هذه آيت، هن آيت ۾ جن جو ذڪر آهي، انهم لا يفقهونه من الڪتاب، ته قرآن سمجهي ڪونه ٿا پڙهن. جيڪو قرآن سمجهي نٿو پڙهي اهو به ڄٽ آهي. جيڪو قرآن معنيٰ هن هو معلوم ڪرڻ چاهي ئي ڪونه ٿو ته الله ڇا ٿو چوي ته پوء اهو ڄٽ آهي. هي تفسير چئي ٿو ته چئي ٿو انهم لا يفقهونه من الڪتاب الذي انزل الله علي موسيٰ ۽ اسان تي ۽ وڪنتم يتخرصون الڪذب ۽ هٿ جا ڪوڙ ٺاهين ٿا يتوڪلون اباطيل ڪذبا وزورا ۽ ڪوڙ جون اسٽوريون هلائين ٿا ماڻهو هي اهي آهن پوء جڏهن جهنم ۾ نه فيل ٿي ويندا پوء ڇا چوندا ادا تون ڪيئن آئين جهنم ۾ پادر پئي ٿو کائين، ادا تون به کائين ٿو، ها مان کان ٿو، پر سبب ڪهڙو آ؟ اهو سبب قرآن ٻڌائي ڇڏيو آ. ڇا چوندا؟ وقالو لو ڪنا نسمع نعقل ڪاش اسان قرآن کي سمجهون ها، ٻڌي ۽ سمجهون ها، ما ڪنا في اصحاب السعير جهنم ۾ ڪونه وڃون. اهو آ ريزن. فاعترفوا بذنبهم ۽ پنهنجي هينئر گناهه جو اعتراف ٿا ڪن. هاڻي اعتراف جڏهن جهنم ۾ پهچي ويا ته الله چئي ٿو سحقن معنيٰ هڻيس لت، هڻيس لت وري باهه ۾ وڃي ڪري پر سحقن لاصحاب جهنم هن کي هڻي ڌڪو ڏيوس نو نو سيڪنڊ چانس. الله کا اعلان ڪه قرآن عام فهم هي معنيٰ هر ماڻهو سمجهي سگهي ٿو چئي ٿو فانما يسرناه بلسانه معنيٰ اسان قرآن کي آسان ڪيو آهي توهان جي ٻوليء ۾ جيڪڏهن توهان جي سنڌي ٻولي آهي ته عربيء ۾ آسان ڪونه ٿيندو جي توهان جرمن آهيو ته انگريزي ۾ آسان ڪونه ٿيندو چئي ٿو مان قرآن آسان ڪيو آهي بلسانڪ توهان جي ٻوليء ۾ لتبشر به متقين وتنذر به القوم لدا ته جيئن خوشخبري انهن کي ٻڌايو جيڪي قرآن کي سمجهي عمل ڪن ٿا. الله چئي ٿو يريد الله بڪم اليسر چئي ٿو مان توهان لاء ڏکيائي ڇو پيدا ڪندس؟ يريد الله بڪم چئي ٿو مان ته توهان جي لاء آساني پيدا ٿو ڪرڻ چاهيان. آئون توهان کي اهڙي اهڙي ٻولي ڇو ڏيان جيڪا توهان سمجهي ئي ڪونه ٿا. ولا يريد بڪم العسر چئي ٿو مان توهان لاء ڏکيائي پيدا ڪرڻ ڪونه ٿو چاهيان. ۽ تنهن جي ڪر 1,24,000 جيڪي نبي رسول آيا هر جاء تي آيا آهن نه يا الله سائين ڪنهن ٽڪري کي ڇڏي ڏنو آهي پوء جنهن کي ڇڏيو اٿئين ته انهن جو ته ڏوهه ئي ڪونهي پوء جهنم ۾ ڇو ويندا الله جي قرآن جي تعليم زمين جي چپي چپي تي ڦهليل آهي پر فرض ڪيو ته الله سائين هڪڙو رسول موڪليو چينين ۾، پوء ڪهڙي ٻولي ڳالهائيندو؟ قرآن ٿو چئي، وما ارسلنا من رسول اسان ڪو به رسول نه موڪليو آهي الا بلسان قومه ان زبان ان قوم جي ٻوليء ۾ موڪليو آهي. قرآن ٿو چوي ته اسان جيڪو رسول جنهن علائقي ۾ موڪليو ان جي ٻولي پيو ڳالهائي، ڇا جي لاء؟ ليبين لهم ته ان کي خبر ته پوي ته الله ڇا ٿو چئي. جيڪڏهن اسان نه ٿا سنڌيء ۾ معلوم ڪيون ته اسان کي خبر ناهي ته الله ڇا ٿو چئي، چئي ٿو انهيء لاء ته خبر پوين. فيضل الله من يشاء پر اچي ٿو ته انهن کي ماڻهن کي گمراهه ڪرڻ وارا پيٽي توهان کي ملندا، تنهن جي ڪري الله جنهن کي گمراهه ڪري ٿو ويهدي من يشاء جنهن کي الله هدايت ڏي. ڪنهن کي هدايت ڏيندو؟ جيڪو قرآن کي سمجهندو. وهو العزيز الحڪيم تنهن جي ڪري اچي ٿو ته قرات آيت بتفڪر و تفهم هڪڙي آيت قرآن جي سمجهي پڙهڻ پنهنجي ٻوليء ۾ خير من قرات ختمة بغير تدبر تفهم ته سڄي قرآن کي بنا سمجهي ختمي ڪرڻ کان وڌيڪ ثواب آهي. هي مان توهان کي ريفرنس ڏيان پئي ٿو تفسيرن جو. هڪڙي آيت قرآن جي پنهنجي ٻوليء ۾ سمجهي پڙهڻ جو ثواب سڄي قرآن کي بغير سمجهي ختمي کان وڌيڪ آهي. ۽ حضرت ابا ذر کي رسول الله فرمايو ته جيڪڏهن تون هڪڙي آيت عمل جي ڇو ته معنيٰ ته انهن کي اچي پئي عرب ها هڪڙي آيت جيڪڏهن تون عمل جي نيت سان پڙهندين يا علم حاصل ڪرڻ سان پڙهندين ته تهجد ۾ سو رڪعات نفلن کان وڌيڪ ثواب ملندو. اسان ته قرآن کي ڇڏي ڏنو. چئي ٿو ته اهو قرات آيتن هڪڙي آيت به تفقه تفهم خير من قرات ختمتن بغير تدبر تفهم سڄي قرآن کي ختمي ڪرڻ جيڪو نه سمجهون ٿا انهيء کان وڌيڪ ثواب آهي ڇو ته انفع للقلب ڇو جڏهن توهان معنيٰ ڪندؤ ۽ الله توهان سان ڳالهائيندو ته توهان جي دل تي اثر پوندو. اثر ته الله جي گفتگو سان پوندو نه الله اري يار ڏسو الله ڇا پيو ٿو چوي اهو اثر توهان جي دل تي ٿيندو وذوق حلاوت القرآن پوء توهان کي قرآن مان مزو به ايندو جيئن جيئن الله جون ڳالهيون ٻڌندو ۽ چار دفعا الله سائين قرآن ۾ آيتون ڏنيون لقد ولقد يسرنا القرآن للذڪر فهل من مدڪر معنيٰ آئون قرآن کي ان جي ٻوليء کي اهڙي ليول لوئيسٽ ليول تي رکيو آ جو جيڪڏهن اڻ پڙهيل ڄٽ به جيڪڏهن ان کي ڪير سنڌيء ۾ يا اردوء ۾ معنيٰ ٻڌائيندو ته ان کي قرآن جي انفارميشن اچي ويندي اها آساني آ قرآن چار دفعا ٿو چئي تنهن جي ڪري مثال طور چون ٿا ته توهان قرآن جا 14 علم حاصل ڪيو پوء معنيٰ ڪيو اچون ٿا مثال طور پاڻي انساني زندگيء لاء لازم آ پٽ تون اٿي بيهه تون ٻڌاء پاڻي ضروري آهي انسان لاء. اٿي بيهو، اٿي بيهو، ڳالهيان ڳالهايان. ۽ جي نه پيئندو ڪير پاڻي ته پوء ڇا ٿيندو؟ مري ويندو. ويهه. پاڻي انسان جي لازم آهي. هر جاهل ۽ عالم کي زنده رهڻ لاء پيئڻو پوندو. ليڪن پاڻيء جا به سائنٽسٽ آهن. ٻاڦ، ان مان ريل ٿيون هلن. ڳرو پاڻي، ان مان هيوي واٽر ٺاهبو آهي جيڪو نيوڪليئر پلانٽ ۾ ڪم ٿو اچي. پاڻيء مان آڪسيجن ۽ هيڊروجن گيس پيدا ڪئي، جيڪڏهن پاڻيء کي توهان اينالسس ڪندو هيڊروجن آڪسيجن ٿيندي. ليڪن ڇا ڪو بيوقوف ائين چوندو ته جيستائين پاڻيء متعلق سائنس علم يا 14 علم حاصل نه ته پاڻي نه پيئجي؟ ساڳيو مثال ته قرآن جي باري ۾ ائين چوڻ ته 14 اسان کي ڇا ڪنداسين 14 علم؟ 14 علم انهن کي کپي جيڪي تفسيرون لکن، اسان کي ته قرآن جي معنيٰ جي خبر. ساڳي ڳالهه، ساڳئي نموني قرآن پاڪ کي سمجهي الله جي مرضي معلوم ڪرڻ هر شخص جي ضرورت آهي، چاهي اهو جاهل هجي يا عالم، باقي جيڪو زياده عالم هوندو اهو معلوم ڪري سگهندو ته الله جي ڏنل حڪمن ۾ حڪمت ڇا آهي، ليڪن غير عالم کي الله جي حڪمن تي عمل ڪرڻ لاء حڪمت جي معلوم هجڻ ضروري ڪونهي ته الله ڇو چيو آهي، بابا مون کي الله چيو مان عمل ٿو ڪيان بس. حڪمت وڃي عالم ڄاڻن. الله چئي ٿو توهان حرام نه کائو. هاڻي چئي سائين هاڻي اهو ڀلا اڄوڪي دور ۾ حرام ڀلا پوء ڪيئن گذر ٿيندو، رشوت ته وٺڻي پوندي، پوء توهان کي 14 علم کپن. وري جيڪڏهن ڪهڙو چئي نه ادا بس الله چيو آهي مان نه ڪندس مان نه ڪندس، پاڻهي الله پورت ڪندو ۽ ڪندو، ڇاڪاڻ ته الله تعاليٰ فرمايو آهي نبي سائين به ته توهان کي جيترو مرڻ کان ڄمڻ تائين جيترو امائونٽ توکي ڪمائڻو اهو فڪس ٿيل آهي اهو رڳو توهان جي هٿ ۾ آهي ته حلال ڪري وٺو يا حرام ڪري ان کان مٿي نه ٿيندو. هي جيڪي هينئر ارب پتي آهن اهي جيڪڏهن هائوسنگ اسڪيمون ٻيا ڪم ڪن ها اهو رشوت نه کائن ته ايترا ئي هن کي ارب ملن. ارب پتي به ته آهن نه ماڻهو جيڪي بزنيس ڪن ٿا ۽ ڪارخانا اهو الله جي رسول جو حڪم آهي ٽوٽل امائونٽ توهان نٿا وڌائي سگهو نه گهٽائي ٿا سگهو. ليڪن حلال ڪري وٺو ۽ حرام ڪري وٺو توهان جي هٿ ۾ آهي. ساڳي طرح قرآن پاڪ جي لفظي ترجمي مان دنوي ۽ روحاني ترقي ڪري سگهجي ٿي. ان لاء 14 علم جي ضرورت ناهي، اهڙن علم جي ضرورت انهن کي آهي جيڪي تفسير لکڻ يا حڪمت جا موتي حاصل ڪرڻ چاهن. باقي جيڪو 14 علمن جي نه هئڻ ڪري پاڻي نه پيئندو يا قرآن جي ترجمي مان الله جي مرضي معلوم نه ڪندو ته ان جي دنيا آخرت برباد ٿيندي. قال حسن بصري چئي ٿو ته ان هذا القرآن چئي ٿو هي جيڪو قرآن شريف آهي قد قرد عبيد صبيان هن قرآن کي اسان جا نوڪر ۽ غلام به پڙهن ٿا. ۽ ٻار به پڙهن، نوجوان پڙهن ٿا. لا علم لهم بتاويل، ان جي حڪمت جي انهن کي خبر ڪانهي، نه تفسير جي خبر آهي. وما تدبر آيات الا اتباع، بس هنن جو تدبر آهي ته عمل ٿا ڪن، چوڻ ٿا وٺن. اسان ڇا ڪنداسين تفسير کي؟ جڏهن اسان الله جي قرآن تي عمل ڪنداسين ته بس ٿي ويو ڪم. انهيء کان پوء آهي ته ملڪ ۾ اسان پاڪستان ٺاهيو، جيڪو هينئر پليتستان ٿي ويو آهي. ڇا جي لاء ٺاهيوسين ته هتي انصاف ٿيندو، جج انصاف وارا هوندا، ڪورٽون سٺيون هونديون، نيڪ ماڻهو هوندا. تنهن جي ڪر جيڪڏهن نظام، قانون، حڪومت ۽ اقتدار اسلام جو هجي، پوء ڀلي اڪثريت غير مسلم هجي ته اهو غلبه دين آهي، چاهي اسلام ملڪ ۾ گهٽ آهي. پر جيڪڏهن ڪنهن ملڪ ۾ اڪثريت غالب مسلمان هجي پر نظام قانون حڪومت ڪفر جو هجي ته اهو اسلام ته آهي پر غلبه دين ڪونهي، الله جو نظام نافذ ڪونهي. اسان سان اها حالت. تنهن ڪري مذڪوره بحث سے یہ بات ثابت هو گئي کہ رسالت محمد صلي الله عليه وسلم کا مقصود يعني مطلب دين اسلام کو تمام اديان مذاهب باطله پر فڪري و نظرياتي سياسي طور پر غالب ڪرنا ۽ توهان ڏسندؤ ته انڊيا ۾ 14 پرسينٽ مسلمان آهن، پاڪستان 95 percent, Bangladesh 89 percent, Nigeria 48 percent, Egypt 94 percent, Iran 99 percent, معنيٰ highest number of Muslims are in Iran. هاڻي ڏسو نه ايران هڪڙو ننڍڙو هڪڙو ملڪ آهي پر پنهنجي دين تي بيٺو آهي نه. هينئر حملو جيڪو ايران تي ڪن ٿا ائين ڪونه ٿا چون اسين شيعن تي ٿا ڪيون، هو ٿا چون ته اسان مسلمان ملڪ تي حملو ٿا. ڊاڪٽر اسرار جي ڪلپ آ چئي ٿو ته اسان سني ته سن ٿي ويا آهيون، همٿ ته انهن ڏيکاري آهي جيڪي اسلام تي بيٺا. مولانا تقي عثماني چيو ته توهان ٿا چئو شيعا ڪافر آهن، هن وقت جڏهن هن تي حڪم حملو ڪن ٿا ته اهو ڪونه ٿا چون اسين شيعن تي، چون ٿا اسين مسلمانن تي حملو ٿا ڪيون، پر اسان چاهيون ته بوٽ پالش آهيون، نه ته هن وقت اسان کي ان جي مدد ڪرڻ کپي ها. هو پاڻ ۾ ڪيئن نيٽو ڪيئن ڳنڍيا ويٺا آهن ۽ اسان جيڪي سڀ ٽٽرا ويٺا آهن، سڀني کي اسان کي پاڻ کي وڙهايو. ٻي ڳالهه ته جيڪڏهن دين اسلام ڦهلائڻو آهي ته توهان کي ٽاپ کان باٽم ۾ معنيٰ توهان کي چونڊڻا پوندا پروفيسر، وڪيل انهن کي پهرين راضي ڪيو، انهن تائين قرآن پهچايو ته هو عوام الناس تائين پهچندا، مٿان کان هيٺ دين ويندو آهي. بهرحال هي آخري منهنجي سلائيڊ آهي. اڇا هاڻي عرض هي آهي ته مان توهان کي هينئر 4 سلائيڊون ڏيکاريون هيون جيڪي اسان هتي پروگرام ڪيون ٿا. مان چاهيان ٿو ته هڪ دفعو توهان کي ڏيکاريان ڪي بعد ۾ به آيا. هي اسان هر هفتي اشو ٿا ڪيون. اڄوڪو جيڪو جمعي جو خطبو آهي اسان کي زندگي ڇو ملي آهي توهان ٻڌو آهي. اڄ شام جو وري هتي بيسمينٽ ۾ آهي what Quran informs about universe اهو پڙهيل ڪڙهيل ماڻهن جي لاء ڇو ته هن ۾ تمام سائنٽيفڪ مواد آهي قرآن جي آيت سان اهو توهان اٽينڊ ڪندؤ اڄ هتي مغرب پڙهي هيٺ لهي ايندؤ انهي کان پوء وري اڄ ٽي وي تي آهي پروگرام لائيو جنهن جو مطلب موت زندگي جي سڀ کان وڏي حقيقت اها اڄ ٽي وي تي شام جو 5 بجي لائيو پروگرام ٿيندو ۽ ڇنڇر تي 7 بجي رپيٽ ٿيندو. انهيء کان پوء هاڻي اسان نئون پروگرام شروع ڪيو آهي ماين جو ماين ۾. هي منهنجي نياڻي آهي جيڪا سعودي عرب مڪي مڪرمه ۾ پڙهي آهي عربي ۽ جيڪا آهي سو وري پوء دبئي ۾ ڪنسلٽنٽ هي سول انجنيئر به آهي ۽ هي ساڳئي نموني سان هي اسڪرين ليپ ٽاپ سڀ کڻي گهرن ۾ وڃي ٿي درس ڪرڻ اتي اسڪرين لڳائي ٿي مايون اچن ٿيون ۽ اهي اڄ سڀاڻي ڇنڇر ڏينهن اهو پروگرام آهي هائوس سي ٿرٽي فائيو نزد فاروقي مسجد گلستان سجاد ذوالفقار بچاڻي صاحب جي گهر ۾ اسان توهان کي چئون ٿا توهان کي انوائيٽ ٿا ڪيون ته توهان جيڪڏهن ماين ۾ پنهنجو درس ڪرائڻ چاهيو ٿا ته اسان سان ڪانٽيڪٽ ڪندؤ ته اسين هن کي موڪلينداسين هيء به ائين ليپ ٽاپ کڻي ايندي توهان کي قرآن ڏسندي پوء تقريرون ڪانه ڪندي ۽ ڇاڪاڻ ته هن جي مڌر ٽنگ سمت عربڪ آهي تنهن ڪري هن جي لاء آسان آهي درس ڪرڻ. تنهن ڪري جيڪڏهن توهان کي پنهنجي گهر ۾ ڪرائڻو آهي خواتين ۾ ثواب خاطر ان ۾ اسان ائين به ڪري سگهون ٿا جيڪڏهن چانهه بسڪوٽن جو خرچ ٿيندو اهو به اسان ڏينداسين. تنهنجي ڪري الله تعاليٰ توهان خوش ڪري. هاڻي جيئن نماز ختم ٿيندي ته مان توهان سڀني کي رڪويسٽ ڪندس پنهنجو نالو ۽ نمبر هتي ڇوڪرا ويٺا آهن لکرايو ته جيئن اسان توهان کي چارئي پروگرام ٽي چار ڏينهن اڳ ۾ ايڊوانس ۾ پهچايون ته پوء پنهنجا توهان دوست هن مسجد ۾ وٺي ۽ انهن کي دين پهچايو. سبحان ربک رب العزت عما يصفون وسلام علي المرسلين والحمد لله رب العالمين.